السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وجميع الصحابة ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك عن المحيض، قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن، فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله، إن الله يحب التوابين ويحب المتطهرين. نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. قرآن کریم ءِ احکام و فرمودات بنی نوع انسان ءِ حقیقت ءِ و آئی ہما ڈیل و ڈول ءِ ہمدپ و ہم وزن و ہم قد انت، کارآمد انت کہ اللہ رب العزت ءَ چون جوڑ کرتہ انسان ءَ را، ہما مطابق ءَ و ہما پیما آئی زند ءِ گم و گیگ و کار و نف و نقص، شر و گندہ ہم جوڑ کرتہ و پیدا کرتہ۔ اللہ ءِ شان ءَ انسان ءَ را پروردگار ءَ چہ دو چیز ءَ جوڑ کرتہ، مردینے یک زالبولے۔ چہ ہمے دوئینانی نتیجہ ءَ اللہ رب العزت انسانی نسل ءَ دیما برانے۔ ہمے پیما ایدگہ حیوانات ہم، بلے انسان ءَ و ایدگہ حیوانات ءَ فرق ءَ کہ انسان ءَ را یک قانونے ہا، یک نظامے ہا کہ آ قانون و نظام ءِ پائبند انت۔ حیواناتانا اے بابت ءَ حلال و حرام و جائز و ناجائز نیست۔ انسان ءَ قدرت و خدا ہزار علت و آزار ہست و چہ ہما علت و آزاراں یکے مخصوص انت پہ اے مخلوق ءِ زالبول ءَ۔ اے علت فقط جن آدم ءِ تہا انت و یک عذرے کہ اللہ رب العزت ءَ وتی منشا و مرضی مطابق ءَ پہ انسانیت ءِ اے بہر ءَ شات فرمائینت۔ و آئی اجر و ثواب و معاملات انشاءاللہ آخر کہ یک روچے یک جاہے بحث ءِ تہا کاینت و آیانی بابت ہم اللہ توفیق دنت و انشاءاللہ ہمودا ہبر کنیں۔ ادا اے دمانا قرآن اشرا یک اذیتے نام دات۔ قل هو أذى، يسألونك عن المحيض، قل هو أذى۔ اے پیغمبر، چہ تو جست کنگ بیت زالبولانی ہما ہمک ماہی علت و تکلیف ءِ بابت ءَ، تو آیانا پسہ دے، جواب بدے کہ یک اذیتے در اصل۔ گڑا اے اذیت ءِ دورانیہ ءَ شما چہ وتی لوگیاں یک کر بہ بے۔ یک کر یعنی گوں ہما عام وقت ءِ ہور وپسگ و وپت و واب ءِ معاملاتاں آ چیزاں وتا یک کر کنیت و گوں آیاں ہور منندیت و بریت۔ اے در اصل یہودانی تہا کہ فوتی منا یک دینی منوگر اتاں۔ آیاں وقتی کہ زالبولانی علت و اسباب ماہ مدت و مہلت برسینا، جنین یک کر کو۔ ہر یکے ءَ یک داد رسمے و رواجے ہستا۔ مشرکانی دگہ پیم، آدگرانی دگہ پیم۔ بلے اسلام ءَ اے تمام حد و حدود پروشتنت و فقط ہمے گوشت کہ گوں جنیناں نزدیکی مکنیت۔ ہما وتی طبعی خواہشاتی نزدیکی، باقی ہور نندگ، ہور پاد آیگ، مرد و جن ہور وپسگ، ہور نان ورگ، ہور آپ ورگ، فرق نہ کنت۔ چہ ازواج مطہرات ءِ بابت ءَ تمام رہشونی و رہنمائی پہ امت ءِ تمام افراد ہم موجود انت۔ صحابہ کرام، قرآن ءِ آیات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمودہ، قل هو أذى، یک اذیتے بگو، فاعتزلوا النساء في المحيض۔ و تا وقتی کہ زالبول ای علت تہایاں، گناہاں نزدیک مبیت پہ ای معاملہ، فاذا تطہرن، وقتی کہ ای مدت خلاص بوت و چہ ای علت و چہ ای چل و لیگارا آ پہک و صاف بوتن، گڑا فأتوهن من حیث امرکم اللہ، گڑا آیانی گورا بیایت ہما پیم و ہما جاہ و ہما رنگا کہ اللہ شمارا حکم و اجازت دات کہ انسان را اللہ رب العزت ہر یک عملی واسطہ، ہر یک مقصدی واسطہ یک اعضائی و جسم یک حصہ داتا۔ آ حصہ کہ انسانی نسلہ دیما با، ای نزدیکی جاگہ ہما۔ دگہ جا نہ، دگہ جا شوہاز مکنے۔ ہمے جا وقت و نا وقتی نیستی۔ ہر وقتی کہ شمے دلا میل کو۔ فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله۔ إن الله يحب التوابين۔ اللہ دوست داریت چہ وتی بندیاں ہما کسانا کہ توبہ کنوک۔ اگر کوتاہی، غلطی، اشتباہی سرزد بی، پشومان بنت، پشومانی وڑ نشانی ہے۔ نشانی ہمشی کہ دوبارہ پدا آ شردے تہا وتا مین نہ کناں۔ دوبارہ پدا نہ رونت، ہما کرودگا وتا لیٹ نہ دیاں۔ دارنت وتا۔ انچو کہ یک حیوانے اگر چہ یک جاہے ڈاہی دیستگی، وقتی کہ تو دوبارہ آرا ہمودا برے تراس کن۔ انسان اشرف المخلوقات انت، اللہ عقل و شعورے کہ داتا آرا شر کار بی۔ ويحب المتطهرين، و اللہ پاک دوست داری ہما مردمانا کہ دائم پہک و پلگار بوگے دل دادہ و شوق۔ چہ شرک پاک، چہ کفر پاک، چہ ایدگی انسانی اخلاقی عیباں پاک و چہ ای پلیتیاں ہم وت پاک و صاف دارگ۔ پمشا اسلام تہا پہکی و پلگاری چہ ایمان ہما ڈلگترین بہر و حصہ یاں یک بہرے۔ و شطر، کہتے لفظ شطر بعض حضرات عرب ترجمہ کنن نیم۔ ایمان حصہ پہک و پلگار بوگ۔ گڑا اللہ دوست مندی پہ مردم۔ نساؤکم حرث لکم۔ شمے نکاحانی زالبول، آ شمے کشار جاگہ۔ انچو کہ وتی زمین سر روت، اودا یک فصلے کشیت۔ چا آ فصل توما اللہ شمارا یک نتیجہ ای دنت۔ ادا ہم ہما معاملہ بی کہ اللہ رب العزت شمارا یک میدانے و زمینے دیگا انت و اے زمین سرا شمے توم پدا یک نتیجہ ای دا کہ آ نتیجہ ہم پہ شما ردیت و مزن بی۔ اے چک و اولاد، اے نسبت، پتے پت بوگ، چکے چک بوگ، براتی، گہاری، اے ہما معاملات انت کہ چہ ہمشاں انسانیت گرانیں اڑ سبک و آسان۔ وقدموا لانفسکم، پہ وت یک چیزے پیش بگیجے، چہ اے مردی و جنینی وتی ہوریا، چہ اے سانگ و سودایا و رند کہ وقتی اللہ رب العزت پہ شما یک دگرا را حلال و پاک و یک دگرے لباس و پردہ کرتہ، قدموا لانفسکم، یک چیزے پیش گیجے۔ آ چیزے کہ پیش گیجت پہ وتا، آ چیزے کہ آرا ارادہ کنت کہ دیمتر شمے دردا بوا، یکے و شمے تقوا، پاکیزگی، و دومی نیک و صالحیں اولاد۔ ہنچیں انسان پیدائش، ہنچیں انسان پیدا بوگ و رودینگ دعا و امید و واہگ کہ آ انسان اللہ زمین سرا پہ اللہ مخلوق رحمت بہ۔ وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند الله واتقوا الله۔ اے آیت غالباً دگہ جاہے کہ واتقوا الله، وتی زند ہر تک و پہنادیا، ہر میدانیا، پٹیا، چوٹیا، گومبیا، اے چیزا بزانے کہ اللہ شمارا گندگا انت، زانگا انت، اللہ ءِ گرفت چہ ہچ کسی ءَ ہچ جاہ ہچ پیما دور نہ۔ پمشا واتقوا اللہ، تقوی چہ اللہ پہ اے خاطر بکنے، واعلموا انکم ملاقوہ، و شر بزانے کہ دیریں زوتیں، ملاقوہ، انکم ملاقوہ، شما گوں خدا دیم پہ دیم بوگی ہے۔ شما اللہ دربارا پیش بوگی، وتی حساب و کتاب دیگی۔ وبشر المؤمنین، ایماندارانا مستاگی و بشارت بدے کہ آیانی اے عمل مفتیں عمل نہ، پہ ہمے عملاں اللہ آیانا اجر و مزد و ہر چیزے کہ گناہیں آئی نہ کنگ و آئی متبادل کنگ ثواب ہے۔ اللہ رب العزت ءَ اے تمام فرمودات کہ کرتگا، ہما شمئے پاکیزہیں لوگی کہ پہ شما ہر وقت حلال اَنت، بلے وقتی علت وقت کیتے، لا تقربوهن، آیانی نزدیک مرو۔ اے دگہ وقتاں پہ شما اللہ راہ پچ کرتگا، ممانعتی نیست۔ ہر وقتی کہ شمئے خواہش و تمنا ببی، قد اخلاقی حدود و دائرہ آں رعایت بکن۔ انچیں چاگردانی تہا چو مبی کہ یک بے ادبی، بد اخلاقی رواج بگی، چو ہم نہ، ہر چیز پہ اخلاق و حد و حدود دائرہ تہا۔ و دومی اے چیز بزانیت کہ اللہ رب العزت ءَ شمئے زالانا پہ شما ہنچیں جاہے و ہنچیں چیزے جوڑ کرتگ کہ چہ اودا شمارا فصل رسی، اولاد شکلا۔ و اے اولاد باندروچ شمئے طمع و امید و شمئے مستقبل جاہ گروک، شمئے مستقبل بڈ بڈ کنوک، شمئے پیری و کماشی و بے وسی وقتا شمئے دست گروک۔ ہمے پمشا وقدموا لانفسکم، پہ وتا یک چیزے پیش گیجے، یک چیزے پیسرا دیم بدے، آ چیز ہمیش تقوا و نیک و صالح اولاد دعا و تمنا۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان وقت و فرصت خلاص بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و لمحیاں چہ من و چہ شما و مئے عزیزاں قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.